الله والصلاة والسلام على أشرف الأنبياء ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اليوم دروسنا من كتاب صحيح البخاري. برمتك إنك نقرأ كيسة كتاب صحيح البخاري حديث قرة البفلل يزاري درساتنا أسرى سباتنا حديثنا. قال النبي صلى الله عليه وسلم: أمرت أن أقاتل الناس حتى يقولوا لا إله إلا الله، فإذا قالوا عصموا مني دماءهم وأموالهم إلا بحق الإسلام وحسابهم على الله. النبي صلى الله عليه وسلم እንዲሁ አሉ፣ ሰዎች لا إله إلا الله አላሁ ብቻ አምላክ ነው እስካሉ ድረስ መታገል ተገረናል። እነርሱም ከሁሉ ደማችን ንብረታችሁም ከኔ ይጠበቃል። የእስልምና ሕግ ብቻ ቢቀር ሂሳባችሁን በአላህ ላይ ነው። ሐዲስ 18 من قال لا إله إلا الله دخل الجنة لا إله إلا الله ያለ ሰው ጀነት ይገባል። ሐዲስ 19 إن الدين يسرى ዲን እስልምና ቀላል ነው። إنما الأعمال بالنيات የስራዎች በኒያ በዓላማ መሰረት ይመዘናል። ያን ሐዲስ እስልምና መሰረታዊ መሪ ነው። المسلم من سلم المسلمون من لسانه ويده እውነተኛ ሙስሊም ሌሎች ሙስሊሞች ከምላስና ከእጅን የሚፈራበት ሰው ነው። المهاجر من هاجر ما نهى الله عنه مهاجر تو زي የአላህ የከለከለ ነገር የተወሰው ነው። እነዚህ ሐዲሶች የእምነት ያን ንጹህ ስነ ምግባርና የእስልምና ቀላልነት መሰረታዊ ይቀርባል። ስለዚህ ቻናላችን ሰብስክራይብ፣ ላይክ፣ ሼር አድርጉ።